کرے خان صاحب عرض کیتی ہے کہ تو تا جمعے آئی باختا ڈھاون کانے انشاءاللہ باختا ڈائنا ہوتے ساری عمر روئی تے سکھ دیا پی گا میرا سجون کھٹائی ہوتے باقی لکھ بنوائی پر نوکر تے ہک کرم کمائی ہوتے خان صاحب تیرا اتنا ہی کافی ہے خوش ہو کے سانو درد بلائی ہوتے اللہ تعالی جناب دی زندگی دراز کرے گوڑا لایا او چاند ملکیت گوڑا جناب عزت امام حاجی مار محمد ندیم سمراج چاک نمبر 109 ویر سپراواں ضلع چنیوٹ سواری دا فرض انجام دے سر مار غلام آباد سپرا بسم اللہ جی Thank you.
نظر آئی آپ جمع سے کیا بات ہے سر دعوت دے حق شکر گزار اللہ تعالیٰ صاحب آپ کی زندگی اندراز کرے چادری منیر حسین حجرا صاحب جن کو کوئی نہ ناز اسی سے اج ملک تے مان کرے نہ ہے